12 مليون جزائري يتجند طيلة شهر رمضان المبارك من أجل مشروع تضامني كبير. كما كل عام بحركة بسيطة، كلما تلقوا مكالمة تعبئوا رصيدكم أو تبعثوا رسالة قصيرة، أوراسكوم تيليكوم الجزائر تصرف 10 دينار. تصوروا 10 دينار زائد 10 دينار زائد 10 دينار. هذا العام مركز صحي لمكافحة السرطان راح يتبنى بفضل تجنيدكم. معا نكون 12 مليون مرة أقوى وأكثر تضامن. أوراسكوم تيليكوم الجزائر، معا كل شيء ممكن.